بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے۔ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ مڑدار گوشداروکاں، مروچی ربیع الثانی ءِ 22 تاریخ ایں، 1445 ہجری ایں و نومبر ءِ ماہ ءِ 7، 2023 سال انت و ما بگوشاں کہ روچ مروچی سے شنبے ہیگ انت۔ ما دعا کنیں گوں رب ذوالجلال ءَ کہ شما ہر جاہ و ہر دیارا، ہر جاگہ کہ نندوک ئے، وتی کاپرانی چیرا یا گسانی توکا یا لوگانی توکا یا پٹ و میدانا یا ملک و ڈگارانی سرا کہ ساہت و دمانا مارا دلگوش ئے، منی نیمگا چہ شمارا دیراں چہ پد پر مہریں سلوٹے، سلامے سر بہ بیت۔ اے دیوان ءَ پہ شما سمبھینیت و ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوک شیشگ ءَ ہما دیم جاوید صالح بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ صاحب انت و ہمے دابا سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر صاحب ئیگ انت۔ اور ما بگوشاں کہ مزنیں شنگکاری ءَ بزاں 981 ءِ سرا کہ مئے گوما دست کمکی کنگ ءَ ہاں، مئے توار ءَ دور و در شمئے لوگ و شمئے دیار و شمئے حد و حبیلاں سر کنائینگ ءَ انت۔ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی و آئی ءِ ہمراہداری ءَ کنگ ءَ انت میر بالاچ بلوچ۔ اور ما چہ شما چہ اے جست کنگ لوٹیں، چہ شما چہ اے معلوم کنگ لوٹیں، اے سرپد بوگ لوٹیں کہ مئے توار کجا کجا سر بوگ ءَ انت و چونیں وڑے ءَ سر بوگ ءَ انت، دانکہ مارا فیڈ بیک رسیتیں، گڑا ما سرپد بیں کہ ما وتی ہما ٹارگٹ ءَ کامیابیں، سوبین۔ مڑداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران نہ انت و دومی نیمگا ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما ہم تران انت۔ اے ٹیلیلنگ کہ بوت گڑا اے سنگینیں گوہار ئیگ انت، بزاں کئے شاری ئیگ انت۔ شاری تئی لک منت وار۔ ما بچاراں کہ باز وہدا انسان انچوش چہ راہ ءَ رد کپیت کہ آ راستیں راہ ءَ ہم دیست نہ کنت، بلکیں چوش کہ قرآن مجید گوشیت کہ آ تہاریں و رنگراہاں سرگردان و سرجنان کنت و کرنانی کرن انسانی تاریخ ءِ کواس و زانتکار انسان ءَ را یک وڑ دیگ ءَ انت کہ راستیں ہبر ءِ گوشگ شر انت، دروگ ءِ بندگ شر نہ انت۔ امانت داری شر انت، امانت ءِ ورگ شر نہ انت، پرک و تپاوت شر نہ انت، مہر و محبت و دل پہ دردی انسان ءِ ہاترا چہ درستاں شرتریں مڈی انت۔ وت گرزی، بے مہری و دلتنگی انسانی زند ءِ ہاترا ہراب تریں ہما بلکنا چیز انت کہ آئی ءِ کوپگاں گرداناں و لوپے کنت، آئی ءَ را چوٹ کنت، آئی ءَ را کمپ کنت۔ ہما انسان کہ آہاں بنی آدم ءَ اے وڑیں سکین و پنت دات انت کہ آ وت با عمل اتنت و آہاناں گوں دومی انساناں مہر و دوستی است ات۔ بلے انسان ءِ شومی ءَ بچار کہ آ چہ شریں پنت و قولاں شمشکار انت و تہاری ءِ ہما میدان و پٹ و اگاراں سر جنان انت و تران انت و آ چہ ہچ مردم ءَ سرپد نیاں، آ وتی دل ءِ سرا دست ءَ ایر بہ کن انت، بچار انت، بگوش انت کہ ما ردیں عملانی توکا ایں، ما رد کنگ ءَ ایں، بلکنا رب ذوالجلال ءَ مارا اے ہاتریگی دیم نہ داتا، ما دومی مردم ءَ رد دیگ ءَ نہ ایں، ما وتی جند ءَ را رد دیگ ءَ ایں۔ ما غلط بیانی کنگ ءَ ایں۔ ما بلکنا وتی ہما ذمہ واریانی پیلہ و سرجمی ءَ کہ ما نہ کنگ ءَ ایں، وتی ذمہ واریاناں پیلہ نہ کنگ ءَ ایں، ما وتی ذمہ واریاناں داشت نہ کنگ ءَ ایں و ما گڑا یقیناً ما بزاں وتارا وت رد دیگ ءَ ایں۔ ما گڑا حرام ءِ توکا ایں، ما گڑا راستیں راہ ءَ چہ ردیں و اے زمانگے انچیں و اے زمانگ ءِ توکا بازیں انچیں چیز بیت۔ و ما دومی نیمگا کہ مرچی گپ جنیں، اے بنداتی گپ اتاں، کمو گپ اتاں، امیدیں کہ شمارا دوست بوتاں۔ و ما چہ شما چہ ہم گپ سکگ لوٹیں، چہ شما چہ گپ ہم زانگ لوٹیں۔ و ما مرچی جہد کنیں کہ دگہ یک سرحالے یا بنگپے کہ آ زمانگاں کہ ہما وہداں کہ مئے دیوان نہ بوتگ انت، ما اتفاقاً اے بابت ءَ گپ و جتا، بلے شما اش نہ کتگاں۔ جہد کنیں کہ ریپیٹیشنے بہ بی، بزاں دوار ما پدا ہما گپانی سرا گپ بجنیں و دوار ہما حسابا چے بکنیں، دیوانا شمارا ہم وشنود بکنیں و ما مرچی کہ گپ جنیں مہروانی ماتانی ناما۔ گوشنت کہ کودکے پہ دنیا ء آیگ ء تیار ات۔ ہاوند ء نزیک ء شت، اللہ ء نزیک ء شت، جستے کت، شما بایدیں کہ روچا، بانداتیگیں روچا منا زمین ء سرا دیم دیئے۔ بلے من گوں اے کسانی ء او کم، بلکنا اے کسانی ء او بے کس و بے کمکی ء شما منا پرچا دیم دیئے؟ او من بے کمک اوں، من چطور پہ زند ء گوازینگ ء زمین ء سرا برواں؟ گڑا رب ذوالجلال ء گوشت و پسو دات، من یکے چہ پرشتگاں، ما یک پرشتہے گچین کتہ تئی واستا، آ تئی چار و وار ء کنت، بلے کودک ہنگت ء دلجم نہ ات کہ زمین ء سرا بروتیں یا کہ مروتیں۔ گوشتے، بلے من گلباگ ء تہا آواز واناں، کنداں و دگہ کارے منا نیستیں۔ ہمے کار پہ منی گل و شادان بوہگا بس انت۔ گڑا رب ذوالجلال ء بچکندگے جت کہ منی درچتگیں پرشتہ پہ تو وشیں آواز وانیت و ہر روچ پہ تو وتی بچکندگاں ندر کنت و تو آئی ء مہرا پہ وت گندے و گل و شاد بے، گل و شادان بے، گلا بال بے۔ گڑا کودکا دیمترا گوشت کہ من چطور زانت کناں کہ سرزمین ء سرے مردم چے گوشگا انت، وہدے کہ من آیانی زبان ء سرپد نہ باں؟ من نزاناں آ چے گوشگا آں۔ منی نزاں آ چو مگسک ء ژینگاں۔ گڑا ہاوندا وتی مہر کودک ء سرا ایر مرزت و گوشتے کہ تئی پرشتہ شرتریں و شیرکنتریں گالاں کہ تو اش اشکت کنے و تئی گوش ء تہا گوشیتش و ترا یاد اش دنت کہ چطور گپ بکنے۔ گڑا کودک ء گوشت کہ وہدے کہ لوٹاں کہ گوں شما گپ کناں، چے بکناں؟ بلے ہاوندا پہ اے جستا ہم پسو ہم ہست ات و گوشتے، تئی پرشتہ تئی دوئیں دستاں یکجاہ و ہور کنت، ترا یاد دنت کہ چطور چہ منا بلوٹے۔ گڑا کودک ء وتی ہما سر ترینت و جستی کت، من اشکتہ کہ زمین ء سرا بد کردیں مردم ہم ہست انت و چہ کسے منا چہ آیاں رکینیت؟ گڑا رب ذوالجلال ء گوشت کہ کودک ء پسو ء دات، تئی پرشتہ ترا پاہازیت، اگاں آئی ء سر ہم بروت، بلے ترا نقصان دیگا نیری۔ گڑا کودک ء پہ پریشانی گوشت، بلے من مدام ہے ہاترا کہ ترا گنداں و پریشان بیاں۔ ہاوندا بچکندت و گوشتے کہ تئی پرشتہ منی باروا گوں تو گپ کنت، ترا سوج دنت کہ پدا چطور منی گورا کائے، بلے من ہم مدام تئی گورا ہاں۔ و آ وہدا گلباگ بے برمش و توار ات، بلے چہ زمین ء سرا برمش و توارے گوشاں کپگا ات۔ کودکا زانت کہ منی پادگ نوں سرزمین ء دلبند ء سرا ایر کپتنت و پدا آرامی ء چہ ہاوندا جستے کت، اے منی ہاوند، اگاں من انوگیں وہدا برواں، مہربانی بکن کہ منی پرشتہ ء نام ء منا بگوش گوں۔ گڑا ہاوندا کودک ء کوپگ ء سرا دست وتی مہر ء ایر مرزت و پسوے دات، ترا پہ پرشتہ ء نام ء کار مہ بیتیں، تو آئی ء را مات توار بکن۔ اے مات تئی پرشتہ انت۔ مرچی ما بچاریں کہ مات چنچو لیلو ء وتی چکارا نازینی و وت نان نوارت، نہ روچا سوارگے، نہ ہاریے، نہ شپا شامے الکاپیں، نہ شپا وابے الکاپیں، بلے وتی بچا وتی زاگا رودینیت۔ ما کجام خدمتا گوں ماتا کنگا ایں؟ ما کجام حقا ماتیگا ادا کنگا ایں؟ مرچی اے بابت ء گپ جنیں۔ شما گوں ما جوڑت کت کنے، مئے نمبر انت 0852411779 ء سرا۔ و اگاں کسے موبائل کلوہ دیم دیگ لوٹیت، گڑا موبائل کلوہ دیم دیگ ء ہاترا 03172446760 ء سرا، 03۔ 72446760 ءِ سرا۔ مئے نمبر انت پہ پروگرام ءَ 921، مئے نمبر اے ڈول ءَ ہاں کہ 0852 ءَ بجاں، پدا 411 ءَ بجاں، پدا 77 ءَ بجاں، نوں 9 ءَ بجاں۔ گڑا ترا ہوار کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ اے ساعت و دماناں کہ اے آواز شمئے گوشاں کپگا انت، ریڈیو پاکستان تربت ءِ گنت و من شمئے جارچین، شمئے بیلی و شمئے ہمراہ و شمئے کستر پاد قدیر واحد۔ مڑدراں، مرگ ءِ ترسا کدی مکن کہ من میراں۔ اے اژدری انت کہ انسان ءَ مرگ پرز انت و انچیں کارے بکن کہ تو زندگ بہ بئے۔ منی نزاں منی آواز شمارا سر بوگا نہ انت یا بوت کت کن کہ منی آواز شمارا سر بوگا انت، شمئے ٹیلیفون لگگا نہ انت۔ بلے یک ٹیلیفونے اتکگا رفیق ءِ چہ زامران، ترا، کجا زامران ءِ؟ پٹانی زامران ءَ چہ۔ گڑا قصہ کاراں قصہ کت، ما گوش نہ کت، ما قصہ کاریں۔ گوشنت کہ است ات یک بادشاہے، آئی ءَ لہتیں وروکیں کچک داشتگ ات۔ آ کچک بادشاہ ءَ سزا ءِ حساب ءَ کارمرز کت انت۔ اگاں گندئے یکے ءَ ردی یے کت، گڑا آ مرد ہمے کچکانی دیم ءَ دور دیگ بیت۔ داں کچک ءَ آئی ءَ را وارت و ہلاس کنت۔ یک روچے بادشاہ ءِ یک نوکرے ءَ گوشت کہ بادشاہ، اے کار شریں کارے نہ انت، تو بایدیں اے کار ءَ مکن۔ گڑا بادشاہ ءَ حکم دات کہ نوکر ءَ کچکانی دپ ءَ بدیت۔ گڑا بزگیں نوکر ءَ کوکار کت، گریت، واہی زاری یے کت کہ واجہ من ءَ پہل کن۔ من داں 10 سال گوں تو وپاداری کتہ، تئی گلام بوتگاں، پہ اینچکیں گپے ءَ کچکانی دپ ءَ من ءَ دیگ ءَ ئے؟ گڑا بادشاہ ءَ نہ منت۔ گڑا گڈی ءَ نوکر ءَ عرض کت کہ واجہ من ءَ 10 روچ بدے، اے دہیں روچاں پد من ءَ کچکانی دپ ءَ بدے۔ اے گپ بادشاہ ءَ منت۔ گڑا نوکر ءَ شت و کچکانی چار و گزار کنوکیں نوکر کمو لب و ملام دات و کچک ہمک روچ آئی ءَ ورگانی دئیوک بوت و کچکاناں ورگے دات۔ گڑا آہانی جانے ششت و آہاناں مہرے دات۔ گڑا اے دابیں دہیں روچ بزاں گوں مہر ءَ پورا بوتنت و سرجم بوتاں۔ گڑا نوکر ءَ کچکانی دیم ءَ دور دیگ بوت و درستیں کچک پہ درک کتنت و ہتکاں نوکرے کرا۔ گڑا یکے ءَ نوکرے پادانا چٹگ ءَ لگت و دگہ یکے ءَ آئی ءِ دیما۔ گڑا بادشاہ حیران بوت و کوکارے کت کہ منی کچکاں چے بوتگ، گنوکاں سرہ وارتگ کچکاں۔ گڑا نوکر ءَ گوشت کہ واجہ، من تئی واستا 10 سال وپاداری کت، گلامی کت، درست پہ تو، بلے منی اینچکیں گپے ءَ تو آئی ءَ را شمشت، من ءَ مرگ ءِ سزا دات، بلے من اے کچکانی 10 روچ ءَ وپاداری کت، گلامی کت، ایشاں من ءَ نہ شمشت۔ من ءَ بایدیں سزا دیگ مہ بی کہ تو تئی گڑا ترا چے بزاں ہی کچک دیماتر بوتاں۔ جی۔ شما ٹیلیفون لگتگ ءَ بلے سست، جتا بوت۔ 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، دیوان ءَ بہر زرت کت کنے، دیوان ءَ دیما برت کت کنے، یا کہ منی دیوان ءِ آواز شمارا سر بوگ ءَ نہ انت، یا کہ آواز ءِ توکا خرابی خللے استیں، گڑا ہم شما منا گوشتی کت کنے۔ گوشنت کہ باز مردم روچے باریں چنچک دروگ بندنت۔ گوں وتی ہما دروگاں ہچ پرواہ اش ہم نیست، بلے راستی ءِ گوشگ ءِ وہدا بلکنا آ وتارا چیر دیاں، وتارا مکیننت، وتارا خاموش کننت۔ جہد ہمے بکنئے کہ اے ہبرا شما سرپد ات کہ راستی ءِ وہدا پرچا ما مکیں، پرچا ما ہاموش بیں، پمیشکا ایشاں گوں راستی ءَ ہیل و عادت نہ کتگ۔ ٹیلیفون شمئے سدگاں یا وت سندگا اتش۔ بہرحال، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی رفیق، چون ئے تو، ڈڈ ئے؟ شکریہ بھائی گریب جان، تو ڈڈ ئے دگہ؟ ما وش و جوڑ و برابر زرنگیں۔ مرچی منل تو سک گل ئے۔ من گل، مرچی وچو گل نمیشو، ریڈو اتکا۔ ریڈو اتکا، کجا اتکا؟ پٹانی سارے۔ پٹانی اتکا سارے۔ گڑا تو ریڈو ءِ ہزمتا چون کنگا ئے؟ ریڈو ءِ ہزمتا چارینگ وارینگ۔ مئے بارہ دیم بدے گوں بے ثواب نہ بے۔ بلے آواز صاف و سلی شمئے گوشانی ندریں۔ ماشاءاللہ، انچو شوق پیداگی۔ ہاں، بلے مئے ریڈیو سے چار روچیں پچیں۔ ریڈیو آؤ، بلے شما یہ گپ نہ جتا، تو ٹیلیفون گپ نہ، بڑا وشتر بی۔ ہاں، ہاں، ہاں۔ کہ شما وتی کوہنیں ہمراہاں۔ بالکل صحیح گوشے، راست گوشے۔ جی، گیشتر گل بی، آواز میں صاف و سلی پیداگے شمے کرا۔ او مرچی ما ماتانی مہر بارہ گپ جنیں، ماتانی خدماتانی بارہ گپ جنیں، او ماتانی ارزشت بارہ گپ جنیں کہ یک ماتی پہ وتی چکا فرشتہ ء گونگ ء زانگ بی۔ چون گندے ماتا؟ سر، بچارے مات و چکا سک دوست داری نا۔ چک مات ء قدر ء نزان، بلے مات زان۔ جی، جی، جی۔ مات، مات ء دوست داری ہے، تو اچھا ماتا بڈا بکنے، بچکر یک شپی پاسی تو ادا کت نہ کنے۔ جی، بالکل، بالکل۔ نوں ما بچارے لہتیں مردم است مات ء قدر ء نہ، باز مردم مات ء جاں۔ بلے شر نہیں جنا۔ شر نہیں۔ مات ء مہر ء مردم بزاں۔ بالکل۔ بچار اسلام ء توکا یک ایشیں کہ صدقہ جاریہ، او بلکہ صدقہ جاریہ ہمیشیں کہ آ یک انچیں صدقہ ے، آ یک انچیں تئی عملے کہ آ دائم ء جاری و ساڑی بیتیں نا۔ نوں دگہ یکے ارماشو گناہ جاریہ۔ نوں گناہ جاریہ کجام ایں؟ ہما کہ اللہ ء حکمانی نافرمانی کنگ انت، ہما کہ اللہ ء حکمانا نہ منگ انت، ہمائی ء را ما گوشیں کہ گناہ جاریہ۔ ما چہ جاریہ، ما چہ گناہ جاری چہ بہ بچے، وتی ہیلداری بکن، وتی چاگرد ء کش و کر ء مردمانی و خاصیں رنگ ء وتی مات ء۔ جی ہست باتے، زندگ باتے، آہگے گوما جڑگے گوں دل ء جہلانکا منتوار۔ 0852411779 ء سرا شمئے ٹیلیفون ہوار گیجگ باں، ہوار کنگ باں۔ اے ساعت و دمانا مارا شمئے ٹیلیفون سر بوگا نیاں۔ شمئے ٹیلیفون کہ سر نہ باں گڑا یقیناً دیوان مہتل مانیتیں و دیوان آموش بیتیں۔ گڑا دیوان کہ آموش بیتیں، گڑا منی چپڑ، چپڑ، چپڑ کنگا چہ بہتر ہمیشیں کہ سوتے گوش داریں۔ شمئے تباں وشنود کنیں۔ دلگوش ء گوئی جوانیں پربنداں بکنیں۔ ریڈیو پاکستان تربت ء توار میڈیم 981 کلو ہرٹز ء سرا ما گوں شما تران کنگا ایں۔ ساعت و دمانا بیگاہ ساعت 3 بجے 41 منٹ بوتگاں۔ مئے گچینی وہد و پاسانی ردا اگاں کسے گڑیال، کسے موبائل ٹائم ء نہ ایں، گڑا وتی جندے ٹیم ء نہ، بلکہ نہ گڑیالانی ٹیم ء، وتی موبائل ء ٹیم ء درست بکن، دانکہ آ گچینی وہد و پاساں صحیح و سرپد بہ بیتیں۔ مہدراں زانت، مال و ننگ۔ گوشنت کہ یک رندے زانت، مال و ننگ و یکے دومی ء گوں آہاں ڈیک وارت۔ ٹیلیفون اتک، ہواری گیجیں، ہواری کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر بلوچ، من عبدالباقی جاپان چہ ریڈیو تربت ء گوں ہمتراناں مزنیں شنگکاری ء گوں۔ جی، مارا باز وشی بی کہ تو مدام کسانیں شنگکاری ء اتکگے اور منی گراک بوتگے و منا شما بے حال نہ کتا، بلے منا افسوس بوتا کہ مئے آ کوہنیں گوشداروک کہ بوتگاں، آہاں منا یلہ کتا، بلکنا تو منا یلہ نہ داتا، ہر رنگ ء تو منا گوش داشتا، ہر رنگ ء تو منا گوانک کتا، ہر رند ء تو مئے دلبڈی کتا۔ اے وہد کاہاں، حالات کاہاں، بلے ما ہمے گندیں کہ مور پہ چرپی ء رچی۔ تو چے گوشے؟ جی سر، ما گونڈو ء قصہ ء جناں 2 منٹ والا۔ جی، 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 جی۔ جی سر، ما تقریباً 2003 ء کہ چائنا ء کہ پرپٹ کہ اتکاں مئے علاقہ شنگ و تالان کہ بوتاں، گڑا ما استیں پنجگور ٹو، مطلب اش کہ سراوان ء ما سائیکل کشے، پنجگور ء، پنجگور ء تربت، تربت گوادر، دشت علاقہ، کلاچ علاقہ، پورے مطلب، جی، جی۔ ہاں، من کہ رنگت کافی تو کا است تقریباً 202 چیزیں مردم کہ منی سنگت و دوست بونا۔ بلے، بلے، بلے۔ گڑا اشاں ما وام بستہ دا، اشاں ما ماہ پیمنٹ ء سائیکل دا، اشاں اے کو، آ کو، گڑا ہر شپ ء من کرا چار سنگت، دو سنگت، ہر گھنٹہ ء توکا، جی۔ اگر ما ریشی ء بلائینگا ہاں، اگر ما خدا نخواستہ باتھ روم ء ہاں، سنگت ڈنا اوشتاتگاں منی انتظار ء، منی، جی۔ ملاقات ء چیز بزا۔ گڑا، جی، جی۔ اے وقت شت، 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 2006 ء اپریل ء ماہ 23 تاریخ ء ما آماچ بوتاں یک بیماری ء، یک ایکسیڈنٹ ء۔ جی، جی۔ تو ما گڑا اتکاں کراچی ء، کراچی ء 9 ماہ بعد اتکاں گڑا بان ء دپ پچی، من بان ء دپا نشتگاں، من روڈ ء اے دیم و آ دیم ء چاراں، یک سائیکلے توار نہ کن، من کرا سلام علیکم۔ جی، گندے نا۔ ناں بجاں کہ مردم سر پہ امید ء مردم ء گوما مہر و دوستی کناں، تو پہ امید ء پہ زر و دوستی، بلے اصل دوستی، اصل مہر و دوستی، پیار محبت مردم وتی ہستیں ما برات و گہاراں گوما کتکا اور ملگری مردمگری، تو اے چیز ء باید مردم ختم مکن پہ زر و مال و مڈی ء واسطہ، انچو کہ تو گوشگا ئے مور چرپی ء سر روت۔ جی، بالکل۔ ما گندیں کہ شما منا نشمشتا، تو بوتگے، شما مسکین بوتا کہ آ بلکن آ مئے شہرا بھی نئیں، بلے آئی ءَ منا سوشلستان ءَ گوش داشتا اور بارہا منا میسج کتا، شما مزنیں شنکاری یا کدی پچو بھی دگہ لہتیں گوش داروک بوتگاں، آ ہم بھی ہمے جست کتا کہ تو پروگرام کنگا ئے، سر پروگرام بوگا ئے، ما گوشتا ہو بوگا ئے، مرچی بیتیں، ما گوشتا جی ہو بیتیں۔ اور تو منا وہ گوش داشت۔ من ترا گنداں، بلے نوں ما مرچاں سک کشت و کشاری کنگا آں۔ سر سلامت بات سر، ما ہم وتی لوگ توکا سر ٹوپ کشتا، پیماز کشتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور قدیر صاحب ما وڑ وڑیں چیز کشتا، اور سر پول مول دگہ چیز نہ تئی دوئیں پول وانگا جوڑے اے نہ تو۔ ما کاہاں، ما کاہاں، ما کاہاں بالکل، اے پلانی نیمگا، اے پلاں ہم زیراں۔ برل ما لہتیں انو، زانے ما زیتون نے انو کشتا، او ما یک امبے، یک دو امب کشتا، او یک جامے کشتا، او یک لیمبوے کشتا، او یک چکوے ساری تو من چکوے داتگا، او دگہ یک چکوے ساری ہم ما کرا ہستا۔ بزاں اے ہم کشتگاں، او ایشی ہمراہی ءَ ترپ ہم کشتا۔ سر، تود دار منی کرا ہستیں، تود سر دار سکرو دے۔ ہاں، ہاں، ہمیشہ بدے۔ ہاں، نا، نا، بالکل ما تئی کرا ٹیم بھی ہمدا داراں اوشتاں گڑا تئی ہمے چیزاناں پد چناں۔ جی، جی، ماتے بارہ۔ سر، تو ماتے بارہ گپ و رپ ءَ مرچی نا؟ جی، جی، بالکل۔ سر، آواز پیداک ایں؟ بالکل، تئی آواز صاف و سلہی ءَ پیداک ایں۔ مرچی ما ماتے بارہ گپ جنیں۔ ماتا تو چون گندے؟ آئی ءِ مہرا چون گندے؟ آئی ءِ خدماتا چون گندے؟ جی سر، ما دگرے کہ نزاناں، ما وتی ماتے بارہ گپ جناں کہ ما سر مات سندھ بی ایریا توکا ایں، ما شہری توکا ہاں۔ بلے، تو بلے۔ مات سر یک شپے کہ گوزی، دومی شپا کہ ما ماتے حالا نگراں، گڑا بیچارہ ہستیں روتیں جاگے ورساپ سرا یا کہ دگہ چیز سرا لازم منی حالا گری۔ اور سر، ما بیماری ءِ کہ آماچ بوتگاں، سر، وڑ وڑیں جاگہاں شتا، ہاں، بیماری ءِ دوا و درمان، مت تہلاک بلوچی سواس کتا، بنائینتا، گوں شیر ءِ ہمراہی ءَ راہ داتا منی واسطہ۔ منی واسطہ مات یک، مطلب، منی مات قبلہ ایں، ما مات یعنی کہ پاداں چیر ءَ اگر ہاکاں بواراں، ما ہنگا ما آئی حقاں ادا کت نہ کناں۔ مات اگر ہما چیزیں، اگر چوک گنوکے بہ بی، اگر چوک سالے بہ بی، ہر ڈولیں مردمے بہ بی، بلے مات دلاں آئی ءِ مٹ نیستیں۔ بلے ما چون اگر مرچی باندا قدیر صاحب ما گندگا ایں، ماتانی ارزشت باز کم کتا، ہمے چکاں گوں وتی انٹرنیٹاں، گوں سلولینڈاں، مات کماشیں دفترا وپتا، من چو پٹے آپ بیار، من چو پٹے آپ بیار، چک ءِ سر جہلیں تو سلطان ایں۔ جی، باز وشیں، شیرکنیں تران تو کت، باز وشی بوت، یک وشیں حالے ترا دیاں۔ جی سر۔ ریڈیو پاکستان تربت ءَ ایف ایم ٹرانسمیٹرے لگگا ایں کہ آئی ءَ روشن صوت القرآن، و شما آئی ءَ را ہم صحب 6 بجہ بگر داں شپ 12 بجہ گوش داشت کت کنے۔ سلامت بات ئے، سلامت بات ئے سر۔ میسج ہم یک ترتیبی بجنے گوں سر، درخواست دیما بدیے گوں کہ سر موبائل یوز مبی، مطلب آدمیانی ہچ وڑے موبائل یوز مبی سر، پی سی ایل بی تو ہما کمپیوٹر سر میں مطلب اشیں کہ ہما 88 بی بی، چی بی بی، جی، جی، بالکل۔ سسٹم سر میں میسج برو سر۔ انشاءاللہ، انشاءاللہ دیمترا اے ہم بیتیں۔ اور مئے ٹیلیفون لائن بھی اپڈیٹ بوتگاں، جی فون سروسز اتکگاں، تو ہم زانے کہ تئی لوگا ہم منی ہیالا لگتا، غالباً آ ایکسچینج بند بوتا۔ جی سر، او جی سر، من کے لوگ کر کشا کو لگا۔ ہاں، ہمیشہ۔ گڑا فائبر آپٹک ءِ جی فون اتکا، جی فون سروس ءَ مئے زی ٹیلیفون ہم لگتگاں و بازیں نوکی لگوکاں مئے ہپتی ہشتی ٹیلیفون آں۔ گڑا اے ایشانی توکا اے و ساری چہ جی فون بوتا کہ ایشی سرا ما شما گپ جنگا ہن، بلے دیمترا مئے سسٹم کہ اپڈیٹ بی گڑا شریں وڑیا ما شمارا اشکت کنیں، شریں وڑیا انٹریکشن۔ سلامت بات ئے گوں تئی واہگاں، سلامت بات ئے تئی ریڈیو تربت خوشحال بہ بات و وشیں کہ سسٹم سر دراہیں بحال بہ باتاں۔ سلامت بات ئے، بے کالگ ءَ کم مہدی انت، روچ تئی وش بات۔ وش و وش دل و وش نام بات ئے۔ جی، عبدالباقی جاپان باز جوانیں گپ جنت و دگہ کالرے ہم موقع دیئے۔ اے ڈولیں اسٹمنا، اے ڈولیں حیال، اے ڈولیں شری۔ ما چونکہ گپا اتاں کہ یک رندے زانت، مال و ننگا گوں یکے دومی ءَ ڈیک وارت۔ گڑا دروت و درہبات اش کت۔ چہ دروت و درہبات ءَ چہ رند گڑا گوں یکے دومی ءَ گوں نند و نیاد ءُ گپ و رپ ءَ لگتنت۔ دیما چون بو ٹیلیفون ءَ ہوار کنیں کہ اہمیت گیشتر ایں۔ ما ٹیلیفونانی منی نزیک ءَ کہ آہانی واہگ ایں، آہانی جہد ایں کہ ما گپ بجنیں۔ ما ریڈیو تربت ءَ۔ جی وش اتکے۔ جی، کئے چہ کجا چے؟ حیدر جان۔ حیدر تو ہم مارا یلہ نہ داتا گندے۔ ہاں، ما ترا ہر روز اس کو تا مرچی چی وارتا تو اشتا مرچی پسے گوشتا۔ مشتا پدا مرچی تو چی وارتا تو اشتا ما اے آپش کا۔ آہا، مرچی گڑ تو چی وارتا؟ مرچی مٹر۔ تو زانے من درمان وارتا۔ زانے یہ ہمارے یہ ہستی کہ نام میں، میں دا پولیس والے، آئی ایشی نام ایر کتا درمان۔ اے در حقیقت درمان نہ، روش گوشنتے، ما تئی پشتون بیلٹ مردم، مقصد پٹھان گوشنتے روش، او ما گوشنے روسٹ، او ہمے حسابا ہمے روسٹ ہیں کہ آئی توکا دگہ یک گیشی بس ہمے کتا کہ آئی توکا پنیر مان کتا۔ ایرانی پنیر کہتے ہمائی مان کنے۔ گڑا ایشی نام کتا درمان۔ جی، مرچی ما ہمے وارتا۔ ماتا چون گندے؟ ماتے ارزشتا چون گندے؟ مات استیں، حیاتیں؟ جی، جی۔ بالکل۔ بلے۔ بالکل، صحیح گوشے، راست گوشے۔ جی، جی، راست گوشے۔ لک منت وار آہگے حیدر جان گوں ما ہمراہداری کنگے، ماتے ارزشت بارہ، ماتے احترام بارہ چاریں گپانی کماہگے و گوشگے۔ چوشکہ تئی آواز نزور کیتیں، ٹیلیفون مائک توکا کمو خرابی ہستیں۔ 0852411779 سرا شما گوں ما جوڑت کت کنے۔ اے ساعت و دمانا گڑا رویں یک وشیں و زیبداریں پربندے نیمگا کہ شمئے یاتاں تازہ کنیں، شمئے تما وشنود کنیں۔ جاوید صالح دستے لنککے اشارہ سرا اے جوانیں پربندے۔ ہر بیگہ وتی ٹپاں پر داراں تہی یاتاں، ہر بیگہ وتی ٹپاں پر داراں تہی یاتاں۔ بشکن دل چیالاں، گوشدار منی پریاتاں، گوشدار منی پریاتاں۔ ہر بیگہ وتی ٹپاں پر داراں تہی یاتاں۔ بچکندگ و دلداری چی کن دل درمانا۔ بچکندگ و دلداری چی کن دل درمانا، چی کن دل درمانا۔ من مہر طلبگاراں پل رنگ کسان ذاتاں، من مہر طلبگاراں پل رنگ کسان ذاتاں۔ بشکن دل چیالاں، گوشدار منی پریاتاں، گوشدار منی پریاتاں۔ ہر بیگہ وتی ٹپاں پر داراں تہی یاتاں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار 981 کلو ہرٹز ءِ سرا من شمئے کستر، شمئے بیلی، شمئے کستر پاد قدیر واحد و گوں ما ہمراہداری کنگا انت جاوید صالح انجینئر و مئے گوں ما انجینئری بزاں ٹیم ءِ ہمراہ انت و آئی ءِ ہمراہی ءَ مئے نگران انجینئر نصرت اللہ بلوچ انت و مئے سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت، مزن شنگکاری ءَ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی و آئی ءِ ہمراہداری ءَ کنگا انت میر بالاچ بلوچ۔ ما اے کلیں ٹیم ءِ گوں دل ءِ جہلانکاں منتواراں کہ مئے آواز ءَ دور و در شمئے گوشانی ندر کنگ ءَ۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگ ءَ۔ جی، بنداتی کلوہ کہ منی دیما ایریں اتکا، 5 بجے نا، 15 بجے 18 منٹ ءَ۔ بس 15 بجے زانے کجام انت تو جاوید؟ 3 بجے گوشاں، 15 بج، راؤنڈ فگر ءَ اگاں ما بچاریں کہ آئی ءَ را 24 آور ءِ سرا کہ تو کنے گڑا آ تئی ای حساب ءَ 15 بج گوشگ بیت۔ 3 بجے را اتکا بنداتی کلوہ سمیرا ناز ءَ سلام دیگیں، گوشگیں کہ منی شوکیں براتو قدیر چون ئے تو؟ بالکل تئی برات وشیں، شوک نہ ئے۔ بلے تو کہ گوشتا شوکیں، تئی وتی چماں، اے چماں انسان ہر کس سیاہ ہم دوست بی، اسپیت ہم دوست بی، سبز ہم دوست بی، شونز ہم دوست بی، بلے ہمے شونزا را کراچی والا گوشن شینز۔ بازیں مردم شینزے گوشی، بلے شینزے نا گوشی منا پیش دار، شینزے نا بدے، بزاں 500 ءَ بدے۔ جی، سمیرا ناز، تو دوستدارا گوشدارے، لک ہزار وار منت واراں۔ تو گوشے کہ شاد باتے، ہست باتے، مدتی ءَ چہ پد ترا وش اتک کناں۔ و منا باز وشی بوگا ایں کہ تو پروگرام کنگا ئے۔ و پروگرام سک، سک، سک لاجواب ایں، ماشاءاللہ۔ گوں تئی وشکیں آوازا لک منت وار دوستدارا گوشدارگے۔ تو نام دا انچو بگوش کو نا۔ دل وشتر بی۔ جی، سلام تو گوشگا ئے پہ مچ گوشداروکاناں، پہ مچ گوشدار۔ گوشداروکانا۔ سلیمانی گالوارا گوشاں مچ گوشداروکانا۔ بزاں لشکر پیداکیں، بزاں لشکرے نہ یکے پیداکیں۔ اے ڈول ہم بیتیں۔ بہرحال شمئے لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے سمیرہ ناز۔ دیمترا مارا کلوہ راہی کتا شاری بالگتری ءَ، گوشیں کہ سر تئی پروگرام سک وشیں۔ او سلامت باتے، تو ہم سلامت باتے، کلیں راج ءَ را سلام برسی۔ تئی سلام کلیں راج ءَ رستاں بانک سنگینی گوہار۔ و ہمے دابا مارا سلام دیگا انت۔ وعلیکم السلام دل سر بل نگورا چے صد گنج نواز، صد گنج نواز تئی لک ہزار وار منت وار۔ وش اتکے گوشگا منا و گوشے کہ سر ما تئی سک باز ودار کتا، ہچ نہ کتا۔ شما انچو گوشے یار، روچی بھی من میسج نہ کتا کہ لالا پرچہ دیوان نہ کنگے، کدی دیوان شر باں۔ بہرحال، اے گپے ما گارنٹی دیاں کہ شما واہگ داشتا، بلے شر کتا، منا جست نہ کتا، منا بازیں نہ جست کتا و بازیں ودار بوتگاں۔ او اے وڑیں مسئلہ جیڑہ کاہنت، بلے مئے جہد برجائیں و مئے ٹیم ءِ جہد برجائیں، ابرار صاحب ءِ خاصیں رنگا جہد برجائیں، ڈی سی صاحب ءِ کہ آئی ءَ را امپلائمنٹ ءِ کمی ایں، ایشی چہ باوجود وت وتی قیمتی وہدا چہ وہد کشیت و روت ایں وتی سسٹم ءَ را کستیں آن کنت ایں۔ آئی خدمات بہرحال قابل دید انت و قابل تعریف انت۔ مڑدراں دیمترا مارا کہ کلوہ راہی کتا، دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ سلام سر، من آدم بلوچ چہ جمک۔ آدم تئی لک منتوار، و تو ہم سرے پر کتا، تو شے کہ سر تو جوڑ وش ئے، بالکل ما وش جوڑاں۔ اللہ ترا مدام وش و سلامت بکن۔ و پروگرام ماشاءاللہ سک صاف ایں۔ و سلام پہ انور بلوچا و میر بلوچا، آصف مرادا و باجی جی گل، باجی جی گل و زیبا رہیر و لوٹ تئی وشیں آوازیں۔ بہرحال، تئی باجیاناں، تئی دوست و دوزواہیں برات و گوہاروکاناں تئی سلام سر بوتاں۔ ماں وہ ہستی ہے کہ جس کی دعاؤں سے رب کی رحمت برستی ہے۔ راست گوشتا اردو ءِ توکا، بلے پرچہ تو گوشتا اردو ءَ؟ وش کوشیں پروما چہ دوست و دوزواہیں گوشداروک و دا رحم کریم، کہ وہد وہد سرا مارا میسج کلوہ یا ٹیلیفون کتا، جست گپتا، حال گپتا ریڈیو ءِ، تئی ہم لک ہزار وار منتوار۔ آہگے گوں ما ہمراہداری کنگے تو شے کہ قدیر پل وش و جوڑ ئے، بالکل وش و جوڑ برابر۔ دراجیں مدتے چہ پد تئی شہدیں توار بلوچستان ءِ کوہ کوچگ و شہر و جنگل و کوہ و میداناں تئی توار پیداگیں۔ و مارا باز وشی بیتیں کہ من ہر وہدا جلیل جانا فون کتا کہ ریڈیو اسٹیشن ءَ شر بکنے، اے شمے جہداں کہ لک ستا کرزاں۔ و چہ منی نیمگا کل گوشداروکاناں پر مہریں سلام۔ تئی سلام شت و گوانکی موجانی سرا سر بوتاں۔ دیمتری کلوہا کمکے انٹروا زوریں۔ جی، مات بیت اللہ ءِ پاکیں مزنیں نعمتاں مات پت پہ چکانی مات پت، اچھا، مات پت بیت اللہ نہ، مات پت اللہ ءِ پاکیں چم نزوراں، منا پہل کنیت۔ مات پت اللہ پاک ءِ مزنیں نعمتاں چی نعمتاں۔ او مات پت پہ چکانی ہاترا، پہ چکانی واسطہ وتی زندگی ءَ پہ عذابی ءَ گوازیناں۔ او وت نہ وراں منی ہیال، ورگ وت نہ وراں، تئی گوشگ ءِ مقصد ہمیش انت، وتی زہگاں نہ واریناں، نہ گرم زاناں، نہ سرد زاناں، بس ہمے واہشت ءَ داراں کہ منی زہگ مزن بہ باں او نے پیری ءِ، مئے پیری ءِ اے سہارا و اے اسا بہ باں۔ او ما ایشانی ذریعہ ءَ وتی زند ءَ بگوازیناں، وتی مات و پتانی عزت ءَ بکنے، وتی مات و پتانی خدمت ءَ بکنے، وتی مات و پتانی حق ءَ بزانے۔ او بہرحال باز جوانیں گپ اتاں، تئی لک ہزار وار منت وار، تئی نام نبشتہ نیت، بلے منا انچو سما بیت کہ منی سنگینکیں، کسانکیں، شرکیں گوہارے۔ نثار میجر جتوئی گوشیں کہ بالکل باقی جاپان ءِ زیباہیں گپ لک ستا کرزاں، بلے یک روچے تو ہم نثار میجر منی ہیالا منا میسج کتگ ءَ کجا؟ چہ تربت ءَ چی۔ جی، مارا یات کنگا ایں شاری تربتی گوشیں کہ السلام، ایشیا، اے شاری مئے گوہارا، ایشیا برل مارا دھوکا داتا او ایشیا مارا بالکل گوش نہ داشتا، حالانکہ اے ہمے نزیک گورا بوتا، بلے گوشتگی نا کسانیں شنکاری ایں ویلکاں، منی گوش نہ داراں۔ بلے من لک ہزار وار منت واراں جنید نور شاہی تمپی ءَ کہ مدام منا ٹیلیفون کتا، مدام منا گوانکی کتا، بلے گندے مرچی ما وہ ٹیلیفون کتا ہنگیج، بلے منا گندے موبائل سرا ٹیلیفون بکن، ما یہ ٹیلیفون آوار کناں۔ پرچہ کہ منا دائما گوش داشتگی گوتی گوہارکانی ہمراہیا، بلے منا ٹیلیفون نوں منی الان وہد ہلاسیں۔ اور تو گوشے کہ شاری تربتی سلام دیگیں، گوشیں کہ قدیر واحد مات چراگ انت، چراگ انت ہما لوگے کہ مات آ لوگاں نیستاں، گڑا آ لوگ کورا ہسنت، آ لوگ تہاریں۔ مات ءِ پادانی چیرا جنت ایں۔ چک مات ءِ یک شپے حقا ہم ادا کت نہ کنتیں۔ مات ءِ قدرا بکنے، او میری زندگی، میری چی؟ نثار تئی میسج اتکا، ٹائم is over, Javed گوشگا۔ نثار میجر جدوی چہ کیچا، او، یہ ہم کیچا، انگت کیچا ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مڑاہداراں، نثار میجر جتوی چہ کیچا مئے گوما ہمراہداری کنگا ایں۔ او گوشیں کہ وش اتکے گوں وشیں واہگاں، انسان ءِ لنٹانی سرے وشتریں و ڈولدارتریں تام مات انت و شیرکنیں توار مات انت۔ منی کردار و ہوش و پہم ءِ 9 درسد بہر منا چہ وتی ماتا رستگ انت۔ بلے من وتی مات ءِ وشتبی ءَ نرم دلی و سگ و برداشت ءَ من برابری ءَ کت نہ کناں۔ باز جوانیں پیغامے ات کہ گوں جڑگی، لک ہزار وار منت وار۔ بس ہمے گپا گوشیں کہ وتی ماتانی ہیالداری ءَ بکن ئے، اگاں شمئے مات ہستاں، اگاں نیستاں گڑا آنی قبرانی سرا برو ئے، دعا بوان ئے، آئی ءِ نام ءَ سکنات و ہیرات بکن ئے، قرآن خوانی بکن ئے۔ اللہ ءِ گنج رحمتانی پاک۔